صدر محترم او زما محترم و مشران و کشران ورونو، که تاسو خیال وکئ زمون په دې ملک کې دوه درې قسمه فیصله د قوم کیږي، نو څو وخت په هغه فیصلو کې تفصیلات له ورکړلی شوی او څو وخت بیا آخری فیصلے لور کرلے شو. نن دانجمن تبلیغ قرآن و سنت آخرینی فیصلہ کن جلسہ دا، تقریرون تاسو بیگا نورش پہ دا علماء واور دا اسمم مانا مخ کے زماد دے محترم رور جذبات ہم تاسو واورے، چونکہ ما تاسو تا بیگا ویلی چیز تاب ڈیر نہ لرم دوگ دو تقریروں کو، آخری خلاصہ بعد ٹول تقریروں در تویم یو مہربانی ہو گئی چماتا پورا توجہ لرئی او متوجہ بدا سی ای لکا مفتی محمد حسن رحمه الله تعالی و تبارک داغد اخپا کے سے بیماری ہوا، ڈاکٹرانو ورتوئے چے دا ستا اخپا چے دا دا گنگرین شو، دا با بالکل دیغمانا کے بیخ کے پریکولو نہ بغیر نکی گی کی نستا ٹول بدن با پوائزن شی اور تب وفات شو. مفتی صاحب ورتا ہوئے چھ خبر ٹھیک دا خدا و خبر ارتا قوم پمانا ہو سکے خون نشہ بن رہا ڈاکٹران ہوئے چھ حاشا و کلا نک چھ سرینا اوباسم نو چھ ٹولا سے مڑکڑے نی نو آنک ڈاکٹر وستے نیشی سڑے حلاکی نو ثابت اخپدا من پریکو بے نشی مفتی سے دا چر تکے دیش ویچ دا نما نی زبی اخپان پریکو دیر وقت دا جگڑا لگے دلے وقت آخر ڈاکٹران ہوئی چھ دا سڑے چھ بزرگ سڑے دے او زیادی چیرل نوی پکارا سے نا چھ منگ باندے سے چلو نیشی او دا مفتی محمد حسن رحمہ اللہ دا مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ خلیفہ دا دا آغا اشرف علی تھانوی خلیفہ چھ زمان پا دے بد قسمت عمل کے مولانا اشرف علی تھانوی تا ہم کافر ویلے کی آو آغا خلق ورتوئی زتا استا ایمانی ہوئے ملا نیم ملا نیم صرف دا ملیانو دا پڑو سمولو اتفاق رات سمودہ شوئے سور لس کالہ میں طالب گری کرے دا او اول لس کالہ میں مدرسی کرے دا اول لس کالا مدرس پاتے شوئے ہیں اور سور لس کالا طالب پاتے شوئے ہیں زمان دے خدا پا ذات قسمی
چې په یو وشت علمونو کې چې هر یو علم سلسل پیسې والے نو یو وشت پیسې هم لا پورا پہ پوش رہے ہیں. آئے بر حال ما پا اغا خلقو چی چاہتا دا اردو دا رسالو کتو اتفاق اوشی پا دیتے خور کی اغا خلق خطیبان دی اغا امامان دی اغا میاجی ڈالا دا حیرانم فتوی اور کئی پا ممبر اتری گی نو گناہ دا چاہ دا ما اغا شیر داوی خورانا ابتدا کے غیر شو چھ منز بیگانا گا ہرگز نہ نالم منز بیگانا گا ہرگز نہ نالم کہ با من ہر چی کردا آشنا کرد منز دست دیگر ہرگز نہ نالم کہ با من ہر چی کردا آشنا کرد. ماتا تو پاکستان کے دے اس باطل فرقے نہ گلہ نشتا کما تا گلہ دا نو دا پاکستان جوڑے دو نوالا ترنے نہ پورے دا پاکستان دا ٹول حکمرانانو نہ گلہ چہ دا ظلم دا اسلام سرا دا پاکستان ہر حکمران کرے دے ہر ہر یو چراغلے اسلام میں ڈال کرے اسلام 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 چواریاں نو منبرے تسو قدری گم اسلام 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 منگا علاقہ کی دا بی ڈی منبرے تو درے دو دشپے ما ترا گئی جی دعا ترا گئی دے منبرے تو درے گی مالا کہ تسکے وی جی اسلام دا پارا درے گی انا للہ مال دا اسلام دا چواریاں نو جمع دارا ہے ترا گئی دا کسی بننے ہوئے وہ قدر ملک قانون ٹکوے دا ملک نظام ٹکوے پدے ملک کی واقعی پا صحیح مانو کے دا حکمران طبقے پزڑکے دے اسلام در اس بنا ما دلتا چی خلق راشی عرب ملکونو بدوے عرب دسی دی عرب دسی دی عرب دسی عرب عرص چی دی قانون دا ملک اسلام دیو یو دیو ٹیکتے سوک خود پکی دا پرویزیت چکرالیت بہاولیت رافیزیت مرزائیت نوم دے چوکوالی چپا ٹکی تے سر قلم تاسو پوشوئی نو گناہ پا ملکے دا ملک دا قانون دا پا دنیا دا خدای کے دا سے مبارک ملکو خواہی چی با یک وقت پکے سالور قانون چلی دا سے مبارک ملک چر تشتا دا زمون مبارک ملک اتھوڑے متھوڑے گروپ نشتا دا بدر دا میدان عذاب در باندے نازل شو اتھوڑے نشتا نہ کھلاریشتا دا بدر میدان کے ولاری ہے اور پیغمبر نہ باغیان یہی نو دا آسمان ملیکی را غلی دی پا سر ٹک خورے او سڑے نک کہے عذاب در باندے را گئے پا زان پوئے گئی پا بدر کے دغا عذاب دا ابو جہل پا قوم امرا غلے ہو سر بپریوا تو سڑے بنک کاری عذاب در باندے نازل نور پا گو رہے او ابتدائے عشق ہے روتا ہے کیوں دیکھیے آگے آگے ہوتا ہے کیا مخ کے بدزان تماشے نن تپدی کی اخت ہے زپیوچی کی اخت ہے شیعگان پو بلشی کی اخت دی ملک دا بیدینہ شکار تا صدا ظلمی ظلمی چے سمرہ ناس تھی نن ستا پو ملک او گورا 60% خلق ایروینس کی دا دا چا گناہ دا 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 ملک دا قانون گناہ دا ورشای پاس پتالونو کی جا
جنہ کو ہیروئن سکل شروع کری غلط نا نوجوان داستا سو خکولی خکولی چہرے و شکلونا دا پشپگو میاشتو کی سڑے چورتو گوری کرکتی ورزی اولٹی تی ورزی دا دمر خیز وانے دا چا دلا سا تبا کی گی دا دا ملک دا قانون دلا سا تبا کی گی تا سواسی وائے چین ہمارا بہت قریبی دوست بہت قریبی دوست بہت قریبی دوست حالکہ دا دوست پر نقش قدم کم خلق بھی کرنے خلق بھی چین ستا قریبی دوست ہے دا چین ہوندی انقلاب پا دے پاکستان کے راوالا دا پیمیان او نشیان او پودریان ہیلیکاپٹرو کی کینا وہ دا اسمان نے رو غرزا دلتا قانون سدے وینیو پولیس عدالت کے پیش کو وکیل ورتوی جی دادا سے نہ دادا سے دادا سے نہ دادا سے آوئی جی دادا بیلے بندے بیلے بندے ایستا سو کپر اوچی چم تاسو کپری اوچی چم تاسو دا پیرنگے دے ملک نور کولو والی تاسو دا پیرنگی خلاف تحریک والی چلولو دا پیرنگی پر کٹیانو پیرنگی والی لرے کولو چی تر دا پیرنگی قانون دے ترننا پوری ساتھ لے دے پدے ملک والی لرے اندو دے والی لرے کولو دے ملک نا تاسو بچے گینے والی انما المشركون نجس نم نجس سوق لا سبب انما المشركون نجس دا اندوان نجستی دا سکان نجستی دا پلیتی دا مردار دی نم نجس سوق دی دا ست دا ویختو باندی دا درین اور دی تبی دا چا اور کی گی دا اور کی گی چا دا چا خز بربندی بار دی نجس سوق دی ما خو به این دوه دا سی شرمی دلی پا سرک نلی دی لکه ستا دا مسلمانی چی کمی شرمی دلی پا دی خرمی تلی گیا رست سور لسکال رست تلی دا صحاب و فیصلی که ملیانم پا قهر اخت دی ستاسو دلاسا ارون ابو بکر منگا وی دا سیو اغوی و ندا سی ندا سیو آغا چار چو خدای پویگا و دا آغا کار پویگا منگ سنگی معاشرہ در نتباشوا حیا لارا شرم لارو غیرت لارو واللہ العظیم اگر رضی و مسئلہ رال مسئلہ رال انہا للہ پٹ ہو دی ماتوی ماتوی نم میں والے لے مائی نم دی نالم خوئی برت پارا بدا خبر کو مسئلہ رالا یو الک دے دی یو خزی لور کئی او دے خزی سر دے دی الک لور دوران دی لیم دے دا لوری پا ما روا دو کنا مال دا روا ندا ویالی ونی ما ندا روا وی ما خوی لور کرے دا دو بچی نیم تیشی نیم نمالوس بسا چا فتوہ اور کون مال تا دارلو میں سرحد تلار شا مفتی عبداللطیف سے اپنا تفوز زبا علم نبار شوا تاسو خیال رکھ قسم پا خدا دے ستا پا ملکے پرایان شورو دی موری اگوری اولا بیا اولا نور ورکی دا سیغ شرم دلے قوم دا دلی زد آورے دو خبری قطن نکو دلی دو کو قرآن ما خام ٹیم کے رشکایا موٹر والا پا دے سرکو گرزا چے سو گڑی دی پکاری در تب ملاوش دا آغا شرمی دلے قوش تباش ہوئی نور بغر کے گئی نور بتبا کے گئی کہ ہوشم سر ترانا وسا پا صحیح اسلام موزان پوئی نکو دی چگے وئی تاج و تخت ختم نبوت چرم تپوس کو چالک بدا تاج دا ختم نبوت سے شدے و ختم نبوت سے ایمان ہے تپوس من کر زندہ بات چگا ہو پہ وہ ہی پتہ نہ لے گی شان صحابہ زندہ باد پہ ہوا ہے پتہ نہ لگی
چې شان صحابه ستو ستاپ ملک کی بلیو بلام چه صحابہ معیار دا حق دیو کنا قدیب ہوئی گئی تشہر بابا ہاں سوئے نتے گئی کلے گدر گا خفا نشو ہم گوارے چھے دا تروسا پوئی نشو دینا پس بچے پوئی صبر دوام داو گورو دا ستا سٹول یہ چالکان یا یو قسم لگڑی تے کوئی چے زوانان شی بلی لگڑی تے کوئی چے بڑاگان شی دا شیدر نکو جانب پوئی اس پدی مسلم علماء نزال پوئی کا چے دا قسم سرے چے منشو پا قبر کی ورط ملیکی راشی او تپوس کے دے توحید اور رسالت کی او دے اور تو عزت نہ پوئے گم نو خدا بے سنگ فرید پری بے دی تا صبح فرید تے تو عزت نہ پوئے ملک او گورا تے ٹریفک دے قانون خلاف ورزی چے او کے او تو عزت نہ پوئے دم واللہ کدی پولیس والا پری تا بے سنگ فرید عزیزانو گناہ تو ملک دا ملک دا قانون دا ملاو تڑھئی او زانون علی ونی کہے چھ تراغے با پارام نکینو چھ ترسوم دا پاکستان قانون قرآن کرے اس خو منگ دا یا سو مرگری مات گھٹ پاتی ہو خدا دے خیر کئی نور کار خراب دے نور دغا سے چل دے دا فرض و لواجب و لسنت و لمستحب و لمنظورات بلکہ جمیع حقوق دبار تعالیٰ چی لازم شویو پزیمد دے متوفا دے حین تر بلوغا دا وقت تر مرگا پوری خواہی کی دا شان دا مسلمان سرا چی اکثر بے ادا کری و بازی بوزی نے فوت شی دا تک ایک زد اغا چا متعلق اوئیم چی دا چا طول زندگی زما مخ کے پیدا عمر نے نداب رشتیا وی او کدا ٹکے دا سی سری متعلق چما تا معلوم دے او زو ہم چ خائی کی نشان دا مسلمان سرا نزد درف جن نہیں ز خدا لا دوکان اور کو دا ہیلا نہ دا دوکان دا تا سو خیال رہ اس منگا ام پا قہر واوری دو منگو ای چیزا کلا خو بخشی کنا کلا خو بخشی پکلا خکے دو کہ لارو دا ملک بیڑا تباش قوم دا قوم تباہ کی گی لگیا دے عزیزانو سو چکئی دو درے خبر ہوتا دا بیار استمانہ بیری شی ایروین ایروین دا خدا ہے او دا دے محرم دا دے لوے ورز خاطرو کئی چے ایروین تنیز دے رانشی واللہ دا ملیان و زامن پہ تباشو دا سیدان و زامن پہ تباشو دا پیران و زامن پہ تباشو دا میاگان و زامن پہ تباشو ماتا گوری ماتا ماتا پاسو خیال راگے عزیزانو دیر تا بخیال کوئے چھ دیر پلیت چھ تا گوری نیز دیر آنش سڑی را لبائی چل تا جلسے تا ماتا گوری نارا بلا رزدا دے عزیزانو پا دے ملک کے دوی سیار لعنت نزان بچو ساتے دا اغب حیاء لعنت تے چی واللہ کا مسلمانی خبرے دا چی برائے نام پختنم پاتے نشو برائے نام پختن بہن پاتے نشو وی سیار لعنت پدے ملکے ستاسو ٹولو مطالبہ دا چھ فوراً بندول پکار
پدے ملک د دې خلاف جہاد وکړ چې د وی سی آر لعنت سره به شپږ اته کاله پس زمون خزے او لونا دلیلی او مونگ با ڈمان دیکھو او گورا آلا کانا سے چل دے ما داوے دیکھو او گورا اللہ دے کابل پا مجاہدین و رحم کی او خدا دے پا خپل و مقاصدوں کی کامیاب کی مائدہ دا قبائلو دا غرونو اغا زنگلی ٹائپ مسلمانان دی چی روس غند عظیم طاقت ریسار کرے دے اللہ دے اغا ورز نراولی کپتا سرالے تاسو بدا زان من دے ہوگو اس لگ ہے ہوئی بارو شکو ببر کوئی چالے جوٹ سا چال لے اغا ورز میں جمعہ کے خلق و توی مائی ورز پتاخا را ورم سب توجہ ناس دیو نا گنے و پتاخا خلاسون چالے گنے رے بم دے تاسو بیاد زان تماشی ہوگو چگے دیرے موا ہے ماستاسو پوندے پی جند لیے دا سن 63 پہ جنگ کی میں پی جند لیے سن 71 کی میں پی جند لیے دارو دا پارا سڑے با پسرک نخ کارے دے مایا واشناو دیرے چگے بے والے دا اوگی بے دا صدا سکولے ورکو چرا پیدا شوالے کا چرتا تلے ہوئے وی سواد کے ام کا نا ما سواد کے دے سکول وی دا چاٹائے نراواری دے دے لسوک ٹنگے دے دیکھو گورو شیعگان دیم ووری دلتا نزدی دی امام حسین خوب 72 کسانو دی یزید دی زرگونو فوج مقابلہ کولا پا 72 کسان بچی علالو کے میکڑا لیکن دا باطل پلاس کے لاس ور نکڑا تب آگا تو رو کے امام حسین خود سر پر کول پا وخکم تورا پلاس کے وہ بلے وحلو تا دا زان والد کم زین ریستی نو منگم پہ پوئے گا کپا کال کے سر اللہ ستا سپیڑو باندی سینے توال جنت تزین من خدا قرآن وانی چدا دمرا خواریانی کو او غرچ بل اللہ ستا سپیڑو بزان لپد مارم کے ورکو خبر بخلاسی دامی شیعو تکو پارچے نار کے ویلی بلا خبرہ میں ورطہ کرے ہو پینزہ کالوں شزمہ داخلے پہ پاڑا چنار بند کرے بلا میں ورطہ دا کرے ہو چھے زہ یوازی دا سنیان و ملانیم دا شیگان و ملان خوشحال شدے ہو دا خود شیگان و ملان